دحن حديركم ازي الدول رأيهم معالتكم كسون وفركم سسون يكون بمبالكم جمرهم إنه نزي قدوس على تستحري مروس طعامات نغرب لكم لنا نزي ميديا سبسكرايب بمقبار سناي معالتكم مسسوهم كمتي نهي واتساب نسنت قلف عدمائيو النبلوم نوعلون نقهو وسان اوانيوم ازهموت وحدات لبامات وعلوم زخسكسلو ابزحا عايشو هزاب عالمنا دمام دقيسوم زنكوارفلو كبار جزايوم عوتات سبات نقهوم بأقو بمجمار نملو معالتوم زمرحلو فلوي لماد اللووم اسكي نتوم مبزحتوم عوتات سبات نقهو كاب مدك عصوم تسيوم زقبرووم شوعتا كندن مستراويان لمادات بزرزر مرايوم حدا انجيخا متنسى عالم جنا بسقطاتو حيت أزلام تم أبزبلة سموام رجع أبزبلة بحري تحيل علام شعو كله دخلت سجان تفترون أبحد عدلنيا فترويز عرف أفتي كدي مستنسم أتوم نزي كديموم استردوا لبامات مزمور عواف قديموم مسكوخ بصباح تسانيوم يوم معالتوم زمسسوم وددر نقحات سبات مس مبراق صحي كونن مس مفقاق كوخ بصباح يوم كلتم مستنتان صلوت تمستو ويدمان ننفسهم نايسقتا غزي هوام عودات سبات نقهو كاب دمسن عوتان عالم ريحقوم عسرت حموشت دقايق بسخطها مستنتان ويون بصلوت مسمعد لمود سرحوميهم ازل ماد امرو كرغاغا تخرات نكوسخن سمعيتاوي بسلات نكلون عبي ترى كم زلو يزنقر سلستم أكلاوي منقسقاس العرم هكويات كي بخيا اتوم نقحات قديموم اقاروم يزرقحو اعداوم يتعصفلو امروم بهق خاريو غنايكو توسخي 30 دقائق دقيسكا تنس زبل ناي دخام دمص يسمع نزي اتوم عوتات يسعروو اتوم هكيات دما يلمامدوم ويسعروم اتوم اب طرز عوت استسالو وحدات سبات نكو معالتوم بسبورتاو منقسقاس يوم جمروم كبيد ነገር ይገብሩን የግዳስ محاوروم ينقسقسو ናይ ደቃይቅ ጅም ይሰርሑ ወይ ድማ حصير أكلاوي منقسقاس يقبرو ازو لماد نأمرو ينقاقحو نقلبت يحدثو كمون ساقتي نمقناس يحجز 4 ماي مستاين محسابن ولدنا ماي صبليو انت تحسب كايو يسريكا انت ستخايو يدحنكا نابلو مهيروم نايوم ساينسون مانوميو ميلو دقيمو سليسول نايوم دحري نوح ساعتات دقاس أكلاتنا ما يدليوم سلازي تسينا حدا ويكلت برجوكو ما ينتنساتي وشتاوي نبرت أكلاتنا ينقاقحوم اتهم هيوات استردوم قديموم زلبمو سبات ازيوم زقبروم አንጊሆም ጽሩይ ጸበል ንጎ ምዑግ የብሉም ሓሙሽተም ቀለታዊ ትልሚ ምሕንጻጽ መስርዕ ዕዮታት ምንባር እቶም ዕውታት ሰባት
ናብ ስራሕ ቅድሚ ምእታዎም ሎሚ እንታይ ክዓምም ኣለኒ ዝብል ሕቶ ይምልሱ። ክዕመሙ ካብ ዘለዎም ስራሕቲ ነቶም ዝበለጸ ኣገደስትን ዓበይትን ዝበሃሉ ውሱናት መፂሮም ይቐምጡ። እቶም ኣብ ካልኣይን ሳልሳይን ብርኪ ዘለዉ እውን ከከም ኣገዳስነቶም ሰሪዖም የንብርዎም። እዚ ድማ ግዝኦም ብኸንቱ ንከይጠፍእ የውሕሰሎም። 6 ሓደሽቲ ነገራት ምምሃርን ምንባብን። ዕዉታት ሰባት ንንባብ ፍሉይ ፍቕሪ ኣለዎም። ንንኮ ሰዓት 11 ወይ 12 ተሲኦም ከምቲ ሰነፍ ሞባይሎም ዘዘምፀሎም እናተቐለቡ እስክሮል ይገብሩን። የግዳስ በወረቐት ዝተጻሕፉ ሕሩያት መጽሓፍቲ ወይ እውን ሞያዊ ጽሑፋት የንብቡ። እዚ ድማ መዓልታዊ ሓሳባቶምን ክበልሕን ሓደሽቲ ፍልጠታትን ክቐስሙን ይሕግዞም። 7 ካብ ማሕበራዊ መራኸብታት ሶሻል ሚድያ ምዕቃብ። መብዛሕትኦም ዕዉታት ሰባት ንግሆ ተሲኦም ሞባይሎም ክፍትሹ ልጣፋት ከንብቡ ወይ ድማ ፌስቡክን ዩቲዩብን ክሪኡ ይመርጹን። እዚ ድማ ቀዳሞት ሰዓታት ናይ ዝዕለት ንናይ ባዕሎም ኣእምራዊ ሰላምን ኣፍራይነትን ንምዕቃብ ክብሉ ዝገብርዎ እዩ። እዞም ልማዳት እዚኦም ብሓንሳብ ንምጅማሮም ክኸብድ ይኸውን። ኮይኑ ግና በብሓደ ናብ ህይወትና ብምእታው ክንከስበሎም መዓልትና ክነጸብቐሎምን ክንዕወተሎምን ንኽእል ኢና። ንስኻ እቲ ኣብ ኢድ ሓደ ሰነፍ ዝወደቐ ክባር ሰብ ኢኻ። መዓልትኻ ክጽብቕ ሎሚ ኣንጊኻ ተስእሞ ኣካላዊ ምንቅስቓስ ጌርካ ጽሩይ ማይ ሰቲኻ ዕለታዊ ትልምታትካ ሓንፂፅካ ውፈር። ፍቁራት ስድራ ሮራ። እቲ ንሎሚ ዝተኸትበ ደወል ሮራ እዚ ነይሩ። ኣብ ቀጻሊ ክቐርበልኩም እትደልይዎ እንተሃልዩ ኣብ ሓሳብ መውሃቢ ሳንዱቕ ጽሓፉልና። ንስለት ፍቕርኹም ካብ ልቢ ነመስግን። ሰናይ ዋዕሉታ።